قايغۇ-ئەلەم يىلى. ئەبۇ تالىپنىڭ ۋاپات بولۇشى. ئەبۇ تالىپنىڭ كېسىلى كۈنسايىن ئېغىرلىشىپ، ئۇزاق ئۆتمەي بۇ دۇنيادىن ۋىدالاشتى. ئۇنىڭ ۋاپاتى بىئسەتنىڭ 10-يىلى رەجەب ئېيىدا مۇھاسىرىدىن چىقىپ 6 ئايدىن كېيىن يۈز بەردى. يەنە بىر رىۋايەتتە شۇ يىلى رامىزان ئېيىدا خەدىچە رازىياللاھۇ ئەنھادىن 3 كۈن ئىلگىرى ۋاپات بولغان دېيىلىدۇ. سەھىھۇل بۇخارىيدا مۇسەييەب رازىياللاھۇ ئەنھۇدىن نەقىل قىلىنغان بىر ھەدىستە، ئەبۇ تالىپ ۋاپات تېپىش ئالدىدا تۇرغاندا، رەسۇلۇللا ئۇنىڭ قېشىغا كىرگەن. بۇ چاغدا ئۇنىڭ يېنىدا ئەبۇ جەھىل بار ئىدى ۋە ئۇنىڭغا، «ئى تاغا، لا ئىلاھە ئىللاللا، يەنى بىر ئاللاھتىن باشقا مەبۇد بەرھەق يوق دېگىن. مەن مۇشۇ بىر ئېغىز سۆزۈڭ بىلەن سەن ئۈچۈن ئاللاھنىڭ ئالدىدا گۇۋاھلىق بېرىمەن» دېگەن. ئەبۇ جەھىل بىلەن ئابدۇللا ئىبنى ئەبۇ ئۇمەييە ئۇنىڭ كۆزىگە كىرىشىۋېلىپ، «ئى ئەبۇ تالىپ، ئۆلەر ۋاقتىڭدا ئابدۇلمۇتتەلىپنىڭ يولىدىن ۋاز كەچسەڭ بولامدۇ؟» دېگەندەك گەپلەرنى قىلىپ يۈرۈپ، ئاخىرى ئەبۇ تالىپ جان ئۈزۈش ئالدىدا، «ئابدۇلمۇتتەلىپنىڭ تۇتقان يولى بىلەن» دېگەن ۋە شۇ ئان كۆز يۇمغان. بۇنىڭغا قارىتا رەسۇلۇللا، «مەن ئاللاھ تەرىپىدىن چەكلەنمىسەملا، ساڭا مەغپىرەت تىلەيمەن» دېگەندە، تۆۋەندىكى ئايەت نازىل بولغان. پەيغەمبەرگە ۋە مۆمىنلەرگە مۇشرىكلارنىڭ ئەھلى دوزاخ ئىكەنلىكى ئېنىق مەلۇم بولغاندىن كېيىن، مۇشرىكلار ئۇلارنىڭ يېقىن تۇغقىنى بولغان تەقدىردىمۇ، ئۇلارغا مەغپىرەت تەلەپ قىلىشى دۇرۇس ئەمەس. قۇرئانى كەرىم، سۈرە تەۋبە، 113-ئايەتلەر. ۋە يەنە، «شەك-شۈبھىسىزكى، سەن ئۆزۈڭ خالىغان ئادىمىڭنى ھىدايەت قىلالمايسەن.» قۇرئانى كەرىم، سۈرە قەسەس، 56-ئايەتلەر نازىل بولغان. ئەبۇ تالىپنىڭ رەسۇلۇللاھنى قانات ئاستىغا ئېلىپ مۇھاپىزەت قىلىشى ۋە قوغداش جەريانىنى ئۇنداق قوغدىغان، مۇنداق مۇھاپىزەت قىلغان دەپ سۆزلەپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. قىسقىسى، ئۇ ئىسلام دەۋىتىنىڭ زالىم مۇستەبىتلەر ۋە ئەخمەق نادانلارنىڭ ھۇجۇمىدىن قوغدىنىدىغان مۇستەھكەم بىر پولات قورغىنىغا ئايلانغان ئىدى. لېكىن ئۇ ئەجدادلىرىنىڭ يولىغا ۋارىسلىق قىلىش ئىدىيىسىدە قېلىپ قالغان بولغاچقا، ئۈزۈل-كېسىل نىجاتلىق تاپالمىدى. ئابباس ئىبنى ئابدۇلمۇتتەلىپ رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان سەھىھ ھەدىستە، ئۇ رەسۇلۇللاھقا، «تاغاڭ ئەبۇ تالىپقا نېمىگە ئەسقاتتىڭ؟ ئۇ سېنى قوغدايتتى ۋە سەن ئۈچۈن خەلقلەر بىلەن دۈشمەنلىشەتتى» دەپ سورىغاندا، رەسۇلۇللاھ ئۇنىڭغا، «ئۇ دوزاخنىڭ ئەڭ دۆڭ يېرىدە بولىدۇ. ئەگەر مەن بولمىغان بولسام، ئۇ دوزاخنىڭ ئەڭ چوڭقۇر ئازگىلىدا ئازابلىناتتى» دەپ جاۋاب بەرگەن. ئەبۇ سەئىد خۇدرىي رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە، رەسۇلۇللاھنىڭ يېنىدا تاغىسىنىڭ گېپى بولغاندا، ئۇ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان: «ئېھتىمال، قىيامەت كۈنى ئۇنىڭغا مېنىڭ شاپائىتىم تېگىپ، دوزاخنىڭ ئەڭ ئۆرە يېرىدە ھوشقىغا چىققۇدەك ئوتتا ئازاب قىلىنىشى مۇمكىن.» خەدىچە رازىياللاھۇ ئەنھانىڭ ئاللاھنىڭ دەرگاھىغا ئوزۇشى. ئەبۇ تالىپ ۋاپات بولۇپ 2 ئايدىن كېيىن ياكى يۇقىرىقى ئىختىلاپىي رىۋايەتكە ئاساسەن، 3 كۈندىن كېيىن مۆمىنلەرنىڭ ئانىسى خەدىچە كۇبرا رازىياللاھۇ ئەنھا ئاللاھنىڭ دەرگاھىغا كەتتى. خەدىچە بىئسەت، يەنى رەسۇلۇللا پەيغەمبەر بولغان يىلىنىڭ 10-يىلى رامىزان ئېيىدا 65 يېشىدا ئالەمدىن ئۆتتى. رەسۇلۇللا بۇ چاغدا 50 ياشتا ئىدى. شەك-شۈبھىسىزكى، خەدىچە رازىياللاھۇ ئەنھا ئاللاھ تائالانىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاتا قىلغان كاتتا نېمەتلىرىنىڭ بىرى ئىدى. ئۇ رەسۇلۇللا بىلەن 25 يىلدەك بىرگە ياشاپ، ئۇنىڭ ئەنسىزلىك سائەتلىرىدە كۆڭلىنى ياساپ ھېسداشلىق قىلدى. قىيىن ھالقىلىق پەيتلەردە قوللاپ-قۇۋۋەتلىدى. رەسۇلۇللانىڭ ئەلچىلىك ۋەزىپىسىنى ئىجرا قىلىشىغا ياردەملەشتى. جاھاننىڭ ئاچچىق-چۈچۈك بەدەللىرىنى تەڭ تۆلىدى ۋە ئۇنىڭغا ئۆزىنىڭ ھاياتى ۋە ئىقتىسادىنى ئاتىدى. رەسۇلۇللا ئۇنىڭ ھەققىدە، «ھەممە ئادەم ماڭا كاپىر بولغاندا، خەدىچە ماڭا ئەگەشكەن. ھەممە ئادەم ماللىرىنى مەندىن قاچۇرۇپ ئايىغاندا، ئۇ مېنى ئۆز مېلىغا شېرىك قىلغان. ئاللاھ ماڭا ئۇنىڭدىن بىر قانچە پەرزەنت ئاتا قىلدى. ئۇنىڭدىن باشقا ئاياللاردىن پەرزەنت يۈز كۆرمىدىم» دېگەن. سەھىھۇل بۇخارىيدا ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىپ ئېيتىدۇكى، جىبرىئىل ئەلەيھىسسالام رەسۇلۇللانىڭ قېشىغا كېلىپ، «ئى رەسۇلۇللا، خەدىچە قولىدا قاچا كۆتۈرۈپ، قوشۇمچە يېمەكلىك ئېلىپ كەلدى. ئۇ كەلگەن ھامان ئۇنىڭغا پەرۋەردىگارى ئاللاھ تائالادىن سالام ئوقۇغىن ۋە ئۇنىڭغا جەننەتتە ئۈنچە-مارجاندىن ياسالغان ۋاراڭ-چۇرۇڭسىز بىر ئۆي بىلەن بېشارەت بەرگىن» دېدى. قاتمۇقات قايغۇ-ئەلەملەر. قايغۇلۇق بۇ ئىككى ئىش بىر قانچە كۈن ئىچىدىلا يۈز بەرگەنلىكتىن، رەسۇلۇللانىڭ قەلبىدە دەرد-ئەلەم تۇيغۇلىرى ئىختىيارسىز يالقۇنجاپ كەتتى. ئۇنىڭ ئۈستىگە قەۋمى جامائەت تەرىپىدىنمۇ قاتمۇقات ئەزىيەت-كۈلپەتلەر كېلىشكە باشلىدى. ئۇلار رەسۇلۇللاھقا ئەبۇ تالىپ ھايات ۋاقتىدا قىلىشقا پېتىنالمىغان ئەسكىلىكلەرگە ئەمدى جۈرئەت قىلىدىغان ۋە يولسىز ئىزا-ئاھانەت قىلىشتىن تەپ تارتمايدىغان بولۇپ قالدى. شۇڭا ئۇ غەم ئۈستىگە غەم تارتىپ، ئاخىرى ئۇلاردىن ئۈمىدىنى ئۈزدى ۋە تائىف ئاھالىسىنى دەۋىتىمگە ئاۋاز قوشار ياكى ماڭا ئورۇن بېرىپ، ئۇلارنىڭ ئۈستىدىن ياردەمدە بولار دېگەن ئۈمىدتە تائىفقا چىقتى. لېكىن ئۇلاردىنمۇ رەسۇلۇللاھقا پاناھلىق بېرىدىغان ياكى ياردەم قىلىدىغان ئادەم چىقمىدى. بەلكى ئۇلار رەسۇلۇللاھقا قۇرەيش قىلمىغان ئەسكىلىكلەرنى قىلىپ، قاتتىق دەشنام بەردى. مەككە مۇشرىكلىرىنىڭ زۇلۇملىرى رەسۇلۇللاھقا قايتا مۇشۇنداق كۈچەيگىنىگە ئوخشاش، ساھابىلەرگىمۇ كۈچەيگەنىدى. ھەتتا ئەبۇ بەكرى رازىياللاھۇ ئەنھۇمۇ مەككىدىن ھىجرەت قىلىپ چىقىپ كېتىشكە مەجبۇر بولدى. ئۇ ھەبەشىستانغا بارماقچى بولۇپ، بەركۇل غىماد دېگەن يەرگە بارغاندا، ئىبنى دەغنى دېگەن كىشى پاناھلىقىغا ئېلىپ، مەككىگە قايتۇرۇپ كەلدى. ئىبنى ئىسھاق مۇنداق دەيدۇ: ئەبۇ تالىپ ئۆلۈپ كېتىۋىدى، قۇرەيشلەر رەسۇلۇللاھقا ئەبۇ تالىپ ھايات ۋاقتىدا قىلىشقا جۈرئەت قىلالمىغان يامانلىقلارنى قىلىشقا پېتىندى. ھەتتا بىر بەتبەخت رەسۇلۇللاھنىڭ يۈزىگە ئۇرۇشلاپ توپا چاچتى. رەسۇلۇللاھ يۈز-كۆزلىرى توپىغا مىلەنگەن ھالدا ئۆيگە كىرگەنىدى. قىزلىرىدىن بىرسى يىغلىغاچ ئاتىسىنىڭ بېشىدىكى چاڭ-توزان ۋە توپا-تۇمانلارنى يۇيۇپ قويدى. رەسۇلۇللاھ ئۇنىڭغا: «يىغلىماڭلار، قىزلىرىم. ئاللاھ تائالا ئاتاڭلارنى ئۆز پاناھىدا ساقلايدۇ» دەيتتى. ئۇ يەنە ئارىلاپ: «ئەبۇ تالىپ ۋاپات بولغانغا قەدەر قۇرەيشلەر ماڭا مۇشۇنداق ئەسكىلىكلەرنى قىلالمىغان» دەيتتى. بۇ يىلى رەسۇلۇللاھنىڭ بېشىغا ئەنە شۇنداق دەرد-ئەلەملەر قاتمۇقات ياغقانلىقى ئۈچۈن بۇ يىلنى قايغۇ-ئەلەم يىلى دەپ ئاتىدى. بۇ يىل تارىختا ھەم مۇشۇ نام بىلەن تونۇلدى. رەسۇلۇللاھنىڭ سەۋدەگە ئۆيلىنىشى. رەسۇلۇللاھ مۇشۇ يىلى بىئسەتنىڭ 10-يىلى شەۋۋال ئېيىدا زەمئىنىڭ قىزى سەۋدىگە ئۆيلەندى. سەۋدە ئەڭ دەسلەپ مۇسۇلمان بولغان ئاياللاردىن بولۇپ، ھەبەشىستانغا قىلىنغان ئىككىنچى قېتىملىق ھىجرەتكە قاتناشقان. ئۇنىڭ بۇرۇنقى ئېرى سەكران ئىبنى ئەمرىمۇ مۇسۇلمان بولغانىدى. ئۇلار ئەر-خوتۇن بىرگە ھىجرەت قىلىپ چىقىپ، كېيىن ئۇنىڭ ئېرى ھەبەش زېمىنىدا ياكى مەككىگە قايتىپ كەلگەندىن كېيىنمۇ قازا قىلىپ كەتكەن. ئۇنىڭ ئىددىتى چىققاندىن كېيىن رەسۇلۇللاھ ئۇنىڭغا خېرىدارلىق قىلىپ، ئەمرىگە ئالدى. ئۇ رەسۇلۇللاھنىڭ خەدىچىدىن كېيىن تۇنجى نىكاھىغا ئالغان خوتۇنىدۇر. ئۇ بىر قانچە يىلدىن كېيىن ئۆزىنىڭ رەسۇلۇللاھتىن بولغان نۆۋىتىنى ئائىشىگە ئۆتۈنۈپ بەرگەن. دەۋەت يولى توسۇلغاندا كاپىرلارغا، قىلىچ بىلەن ئۇرۇش ئاچقان رەسۇلۇللا. ئۇشبۇ يولدا قېنى ئاققان تۇپراقلارغا، جاپا چەككەن بۇ دىن ئۈچۈن رەسۇلۇللا.